ثم جئت على قدر يا موسى، يوم الزينة وأن يحشر الناس ضحى، ومن يضلل فأولئك هم الخاسرون. بعد موتها وكذلك تخرجون. ويومئذ يفرح المؤمنون، ومن يكفر به فأولئك هم الخاسرون. عينا يشرب بها المقربون. بسم الله الرحمن الرحيم. ثم جئت على قدر يا موسى، يوم الزينة وأن يحشر الناس ضحى. ومن يضلل فأولئك هم الخاسرون. بعد موتها وكذلك تخرجون. ويومئذ يفرح المؤمنون.